اقساں زبان پریں او گوشاں یک سے ہزاراں لفظاں یا براکم ای اکس آسیابا دا ریاستی لشکرہ گٹ کتگی میتی کاروانہ ہواریں زہگی اکسیں ای اکس تا بلوچ زہگ بلوچ مرچی جاورم پیشدار گئیں او دیما ریاستیں بلوچ مرچی بلکیں نزوریں بلے چھمش برزان تو زورا کا چار گائیں ای جاورم وتی ردوم و شعور بار کنگائیں وتی راجہ امت جوزگ او گہگیری سکینہ دے گائیں دومنے ما زورا گوتی توپگو طاقتا وتی ترسو بھی میں میانا میرا گائیں